ابن ڪثير رحمة الله عليه جو موقف اهو آهي ته پاڻ صلّي الله عليه وسلّم جي پيدائش ڏهه ربيع الاول تي ٿي ۽ ابن جرير طبري وغيره 12 ربيع الاول به قرار ڏني آهي. اڪثر اهل علم جو به اهو موقف آهي ته نو ربيع الاول آهي. نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي تاريخ پيدائش جي تحقيق ۽ مشهور واقعن جي ڇا حيثيت آهي؟ الحمد لله رب العالمين والصلاة والسلام علي سيد الانبياء والمرسلين وعلي آله وصحبه اجمعين اما بعد نبي ڪريم صلي الله عليه وسلم جي جيڪا تاريخ پيدائش آهي ان ۾ اهل علم جو ڪافي اختلاف آهي بعض علماء جو اهو موقف آهي ته نبي ڪريم صلي الله عليه وسلم جي جيڪا پيدائش آهي اها نو ربيع الاول تي ٿي جنهن ۾ جيڪو آ ابن ڪثير رحمة الله عليه جو موقف اهو آ ته پاڻ صلي الله عليه وسلم جي پيدائش ڏهه ربيع الاول تي ٿي ۽ ابن جرير طبري وغيره 12 ربيع الاول به قرار ڏني آ. ڪجهه علماء جو موقف اهو آهي ته اٺ تاريخ آهي. هاڻي انهن تاريخن مان جيڪو صحيح ترين ڳالهه ڪهڙي آهي ڪه ڪهڙي تاريخ نبي ڪريم صلي الله عليه وسلم جي جيڪا ولادت ٿي ته در حقيقت جيڪو آهي اهو جي تاريخ جي حوالي سان ڏٺو وڃي ۽ هڪڙي فضيلت الشيخ جيڪو آهي محمود طلعت انهن جي تاريخ جي ڪتاب آهي تاريخ دول العرب والاسلام ان ۾ انهن نئون تاريخ کي اختيار ڪيو آهي ۽ اڪثر اهل علم جو به اهو موقف آهي ته نو ربيع الاول آهي. هاڻي صحيح موقف به اهو آهي ته پاڻ صلي الله عليه وسلم جي تاريخ ولادت نو ربيع الاول آهي. ان جي دليل ڇا آهي؟ هڪڙو مصر جا عالم آهن محمود پاشا فلڪيات جا ماهر آهن انهن تحقيق هڪڙي ڪئي آهي جيڪا هجري تاريخ آهي ۽ جيڪا عيسوي تاريخ آهي ٻنهن کي جيڪو آهي ان جو تقابل ڪري ته چون ٿا ته نبي ڪريم صلي الله عليه وسلم کي جي اسان عيسوي تاريخ ڏسون ٿا ته جيڪا عيسوي تاريخ ۾ پاڻ صلي وسلم جي ولادت آهي اها 20 اپريل 571 عيسوي آهي. اها ڪيئن خبر پئي؟ ڇو ته چون ٿا ته 10 هجري جڏهن هئي ته ان ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم جي پٽ ابراهيم جي وفات ٿي ته ۽ انهي ڏينهن جيڪو آهي ڪو اهو سج گرهڻ لڳو. ان وقت 10 هجري ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم جي عمر تقريباً 63 سال هئي. اهو جيڪو هاڻي جيڪو فلڪيات جي حساب سان اهو تعين ته ٿي وڃي ٿو ته جڏهن عيسوي تاريخ ۾ سج گرهڻ لڳو ته ان وقت تاريخ ڪهڙي هئي ۽ وقت ڪهڙو هيو. ته اتان تاريخ اها اچي ٿي ته 7 جنوري 632 عيسوي ساڍي اٺ بجي صبح سج گرهڻ لڳڻ جو جيڪو وقت هيو ته هو چون ٿا ته اسان جڏهن هاڻي قمري 63 سال پوئتي وڃون عيسوي تاريخ کي سامهون رکي ڪري قمري 63 سال پوئتي وڃون ٿا ته نبي ڪريم صلي الله عليه وسلم جي پيدائش جو عيسوي سال ٿئي ٿو 571 571 جي عيسوي سال آ ته اسان 571 ۾ ڏسنداسين ته هاڻي علماء ۾ يعني ڪي ڪجهه شيون شين ۾ اتفاق آ ولادت جي حوالي سان پهرين هن شيء ۾ اتفاق آ ڪي پاڻ صلي الله عليه وسلم جي ولادت سومر جي ڏينهن ٿي ۽ اها صحيح حديث ۾ آ صحيح بخاري ۾ آهي ته نبي ڪريم صلي الله عليه وسلم جڏهن سومر جي ڏينهن جو ذڪر ڪيو پاڻ صلي الله عليه وسلم فرمايو ذاڪ يوم ولدت فيه ڪي سومر جي ڏينهن منهنجي پيدائش ٿي آ ۽ ٻيو اهو تقريبن اتفاق آهي ته ربيع الاول جو مهينو هيو ته هاڻي جڏهن هو چون ٿا 571 ۾ اسان ڏسون ٿا ته ربيع الاول جيڪو آهي اپريل ۾ اچي ٿو ۽ ربيع الاول جي جيڪا پهرين تاريخ آهي اهو 12 اپريل تي ٿئي ٿي جي 12 اپريل تي پهرين تاريخ آهي ته هاڻي علماء جو زياده تر موقف اٺ ۽ 12 تاريخ جي درميان ڪجهه اٺ چون ٿا ڪجهه نو چون ٿا ڪجهه 11 ڏهه ڪجهه ڏهه چون ٿا ڪجهه 11 ڪجهه 12 ته چون ٿا هاڻي اسان ڏسون ته ربيع الاول جي جيڪي 10 ڏينهن آهن شروع وارا 12 اپريل کان وٺي 20 اپريل جي درميان ته ڪهڙي ڏينهن جيڪو آهي سومر جو ڏينهن اچي ٿو ڇو جو اهو سومر جو ڏينهن ته متفق آهي ته چون ٿا سومر جو ڏينهن خالي 9 تاريخ تي اچي ٿو ان کان علاوه ٻي ڪي جيڪيون به تاريخون آهن نه اٺ، نه ڏهه، نه 11، نه 12 ڪنهن به ڏينهن سومر وارو ڏينهن نٿو اچي ته جڏهن اسان جيڪو اختلافي شيء آهي ان کي هڪڙي اتفاقي شيء جي طرف جڏهن رجوع ڪيون ٿا ٻنهين تاريخن کي ملائي ڪري ته تعين اهو ئي ٿئي ٿو نبي ڪريم صلي الله عليه وسلم جي جيڪا پيدائش آهي نو ربيع الاول آهي ۽ جيڪو بريلوي عالم آهي احمد رضا خان ۽ بريلوي تقريبن انهن جي فرقي جو مؤسس آ. ان اٺ تاريخ چيو آهي پنهنجي فتاويٰ ۾ جلد نمبر 26 ۾ ان اٺ تاريخ جو تعين ڪيو آهي ته صحيح موقف اهو آهي ته نو تاريخ جيڪو آهي نبي ڪريم صلي الله عليه وسلم جي تاريخ ولادت آهي ۽ 12 ربيع الاول جيڪا آهي اها نبي ڪريم صلي الله عليه وسلم جي تاريخ وفات آهي. باقي جيڪو سوال جو ٻيو حصو آهي ته ڪهڙا واقعات ٿيا، واقعات تاريخ جي ۽ سيرت جي ڪتابن ۾ تمام گهڻا منقول آهن، ذڪر آهن ته انهن مان هڪڙو واقعو اهو به اچي ٿو ته نبي ڪريم صلي الله عليه وسلم جي جڏهن پيدائش ٿي ته ڪسريٰ جا جيڪي محل جا ڪجهه ستون جيڪي ڪري پيا. هڪڙو واقعو اهو به ذڪر ٿئي ٿو ته جيڪو مجوس جي باهه جنهن جي هو عبادت ڪندا آهن اها باهه باهه جيڪا آهي وسامي پئي ان ڏينهن حالانڪه هزار سال گذري ويا ته هزار سال تائين اها باهه وسامي نه هئي پر ان ڏينهن اها وسامي وئي. ٻيو هڪڙو شام ۾ هڪڙو درياء آهي بحيره ساوا چون ٿا اهو به خشڪ ٿي ويو. ان کان علاوه به ڪافي شيون ذڪر آهن پر اهي جيتريون به شيون آهن انهن جي ڪا حقيقت ناهي اهي صحيح سند سان جيڪي آهن ثابت ناهن اڪثر روايتون جيڪي ابو نعيم جي دلائل النبوه ڪتاب آهي ان ۾ آهن ۽ سڀ ضعيف سند سان آهن صحيح جيڪو واقعو آهي اهو هي آهي ته نبي ڪريم صلي الله عليه وسلم جيڪو صحيح روايت کان ثابت آهي ته نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته رأت امي هن حين حملت بي ڪه جڏهن منهنجي والده کي يعني ڪه منهنجي پيدائش جو حمل ٿيو هو ته منهنجي والده خواب جي اندر اهو ڏٺو ته مون کان هڪڙو نور نڪتو آهي جنهن جيڪو آهي شام ۽ بصره جا جيڪي محلات آهن اهي روشن ڪري ڇڏيا آهن اها روايت صحيح آهي باقي ان کان علاوه جيڪي به ذڪر اچن ٿيون نبي ڪريم صلي الله عليه وسلم جي باري ۾ اچي ٿو ته پيدا ٿيڻ وقت سجدي ۾ هيا يا آسمان جي طرف چهرو مبارڪ هيو وغيره اهي سڀ جيڪي آهن واقعات من گهڙت آهن ۽ ضعيف روايتن کان ثابت آهن باقي صحيح روايت کان ڪو به واقعو ان جو ذڪر نه ٿو ملي. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.